سلام تعنا هبلي كم يتنيحكم خبركم تملكتنا نساعات زز مرزنا يوم حاصرت زيناتنا باخم كنبلينا سنة صنحو زخري مبل 37 عمت معات سوات تግራይ ኣብ ወረዳ ጭላ ብዝለዓለ ድምቀትን ምድለዋትን ይዝከራሉ ዋና ማሕዳሪ ወረዳ ጭላ ኣይተ ተክላይ ፍሳሃ ህዝብ ወረዳ ጭላ ከም ኩሉ ትግራዋይ ኩለ መዳያው ቃልስን ዋጋን ዝኸፈለ ህዝቢ ኢሎም መቃለሲ ዕላማታት ህልዋትን ስዋኣትን ትግራይ ንመግሃድ ድማ ዝያዳ ብዝ ግዜ ተግባራዊ ስራሕ ክንውግን ይግባእ ኢሎም ዋና ማሕዳሪ ዞባ ማእኸል ትግራይ ኣይተ ሽሻይ ግርማይ ህዝቢ ትግራይ በብግዚኡ ዝኸፍሎም መስዋዕትን መጉዳእትን بقندو نمعوات بهراو ربحات تجراي بمخانو حدنتنا بمتنخار لوالاونت تجراي نموحسن تمزابلتي نام مربتهم نمملاسن كنسرح يقبايلهم حريانا سلامي زبله كامرارحا حيلتات تجراي زخونه برغادير جنرال مغبي هايله نزي مولو بمغبار كساب حزين بهراو هلونا نموحس سميرنا كنسرح يقبايلو عدي مس بزح صقما ابز بصي حيا زبله برغادير جنرال مغبي هايله دحر حز دما زوم صقمات نمئلاي مس منسي ولدو بسطوم كنسرحينا يلوم كم صبصاب مستوفاتوها ቅዱስ ሲኖዶስ ኦርቶዶክስ ተዋህዶ ቤተክርስቲያን ንሓምሻይ ክረምቲ ኣብ ኬንዳይ ንኸርምን ብዝብል ይሳለጥ ዘሎ ሰልፊ ይኣክል ንድግፊና ክትብል ገሊጻ ቅዱስ ሲኖዶስ ኦርቶዶክስ ተዋህዶ ቤተክርስቲያን ካብ ግንቦት 6 ክሳብ ግንቦት 8 2017 ዓመተ ምህረት ናይ ካህናት ስሩዕ ጉባኤውን ኣሳሊጥ ኣላ 11 ሰነ 2017 ዓመተ ምህረት ቅዱስ ሲኖዶስ ኦርቶዶክስ ተዋህዶ ኣብ ዘካየዶ ህጹጽ ጉባኤ ካብ 11 ክሳብ 13 ሰነ 2017 ዓመተ ምህረት بعالم لخ درجة نحمشاي جزء أب كنداي نخرمن يأكل بزبل مري حساب زكاية زلو سلفي تمزابلت وجنات كم زدقف السينودوس أفليتو ببمعلتي هو تمزسون زلو تمزابلتي زملكتهم أكلاتنا مربتهم كمل سوم اتا سينودوس أوعيت الناقبرت مزنها أزخا خير الله حتى تمزابلت وجنات جزء زيهب قداي زبلت قدو سينودوس ملا حزب تجراي مرحتا هيمانة فتوت حزب تجراين تمزابلت وجنات نام مربتهم نخملسو أب زكاية سلفي أكل كساتفو قدو سينودوس أرثوذكس توحد بيت كريستيان صويعه حدرس وقتنا زدبس سلام اللمعاتن بمرققاتن زودقلو علامة كاب قال بززلله بقبري انتنا رقاقاتن طرحيلهم وانا محاداري زوادو بمبرا تجراي ايته كلا لحجازي من محدار زوبادو بمبرا افتا وردا مسركبو امرارحا سواتنا زودقلو علامة كما ينفصم لنا نقصالخه زتتحز عمامات انتاي يمسلو ابزبلو زعباتاتن كالوتن مسرت غيرو اب كتما عدو قدم زته يسالط الله وانا محداري زوبادو بمبرا تجراي ايته كلا لحجازي حدر سواتنا زدبس سلامن لمعاتن بمرققاتن زودقلو علامة كاب قال بززلله بقبري انتنا رقاقاتن طرحي كبلو قليصوم سفاريكوم إثيوبيا ريجن سمين مس بانك دم مقالة بمتحوار دم يلقسو هيوت يملسو بزبل مري حساب وفري لقسا دم يكايدالو اب سفاريكوم ريجن سمين حلافي زمدناتات ايتم حاري قبر سلاسي تكالوم مس بانك دم مقالة بمتحوار كاب علت 10 تخلتك ساب 10 شدشة زتصنح وفري لقسا دم يكايد كم زلو زحبر خوينم ابز وفري حالف تابيات عيو كلل تقراي كركبو تصبيت كم زقبر أجنزيبهم كبابي كل تميتي مرارحان سرحتنياتاتن تكالم دومو أب ملقاس كم زركون حبيرهم حلاف بانك دم مقالة ايتمو كنا نصفاو أب كل تشحن 10 عامة مرت 14 يونيت دم تتلمو زاقيد شمون تشحن 600 كمز تأكبز قلت خوينهم هوسبيتالات تقراي لعلا 15 يونيت دم كمز تقلبادما أجنزيبهم قدم حزي كساب 17 يونيت دم يكب كم زنبرة زردو تام حلافي دحر جونوسايدا وكينات قنا اب تግራይ ግንዛበ ሕብረተሰብ እናተሓተ ተሳትፎ ብቀጥታ ዝምልከቶም አካላት እናተዳኸመ በጀትና ነከ እቲ ስራሕ ንሓደ ወገን ጥራሕ እንዳተዋሃበ ብምጽንሑ ባንክ ደም መቀለ ኣብ ከቢድ ሕጽረት ደም ከም ዝርከብ أجنزيبهم نزج أجمع نمفتحن أدلاينت قرب دم بمجنزابن كم تمرارحان سرحتنياتاتن سفاريكوم إثيوبيا ريجن سمين زجمر ووفر للجسادم كالوت كت أنا خروج أوعم أيتم كنا ناسفاو كم تصاب حلف كحساي
ፌስቱላ ዘለወን ደቂ ኣንስትዮ ኣብ ምድሓን ምዕቡል ባህሊ ምድግጋፍ ክህሊ ከም ዘለዎ ማእኸል ሃምሊን ፌስቱላ ኢትዮጵያ ገሊጹ። ዋዕላ ምክልኻል ፌስቱላ ኣብ ከተማ መቐለ ድማ ተሳሊጡሎ። ተሳተፍቲ ዋዕላ ፌስቱላ ንምክልኻልን ንምቁፅጻርን ፖለቲካዊ ቆራጽነት ተሳትፎ ኩሎም ክፋላት ማሕበረሰብ ክጠናኸር ከም ዝግባእ ሓቢሮም። ኣብ ምክልኻልን ምቁፅጻርን ፌስቱላ ግደ ስድራ መራሕቲ ሃይማኖት ሰሞያን ካልኦትን ዝለዓለ ምዃኑ ብምግላጽ ኣብ ምዕባይ ግንዛበ ብትኹረት ምስራሕ የድሊ ኢሎም ተሳተፍቲ ዋዕላ ፌስቱላ ከም ውልቀ ሰብ ስድራ ማሕበረሰብን ግድን ቅልውላው ዝፈጥር ስለ ዝኾነ ካብ ፖለቲካዊ መራሕቲ ክሳብ ሕድሕድ ውልቀ ሰብ ግቡእ ትኹረት ክገብረሉ ይግባእ እውን ኢሎም እቶም ተሳተፍቲ ፌስቱላ ኣብ ትግራይ ካብ 0.3 ሚእታዊ ናብ 2.6 ሚእታዊ ከም ዝደየበ ኣብቲ ዝተሳለጠ ዋዕላ መበገሲ ጽሑፍ ዘቕረቡ ስፔሻሊስት ማህፀንን ጥንስን ዶክተር መልአኮ ብርሃ ገሊጾም። ኣዶ ወንበር ማሕበር ደቂ ኣንስትዮ ትግራይ ወይዘሮ ኣበባ ሃይለ ስላሴ ማሕበረሰብ ብዝተፈላለዩ ምኽንያታት ፌስቱላ ዘለወን ደቂ ኣንስትዮ ኣብ ምድሓን ምዕቡል ባህሊ ምድግጋፍ ክቕጽል ከም ዝግባእ ገሊጸን። እቲ ዋዕላ ምክልኻል ፌስቱላ ብምትሕባር ሃምሊን ፌስቱላ ኢትዮጵያ UNFPN ካልኦት መድረክ ተኣካላትን ዝተዳለወ ነይሩ ይብል ጸብጻብ መሳርሕትና ኪሮስ መሓሪ። ናይ ሰዓት እዚ ሓጸርቲ ዜናታት ዛዚምና ልዋም ገብረ ኪዳን ምሳኹም ጸኒሐ ሰላም